علیکم بھائی جان، کیا حال چال نے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ بھائی جان، ساݙا چینل ݙیہدے پئے ہو دیسی ٹیک، تے اڄ دا ولاگ اے ہے ماشاءاللہ۔ ساݙے دیسی ٹیک کوں تساں فالو کرݨے، لائک کرݨے، سبسکرائب کرݨے۔ تے اڄ دا ساݙا ولاگ ہے، اڄ تہاکوں اساں ݙکھیندے ہیں قربانی دے ٻکرے گھن آئے ہیں، ہک ٻکرا گھن آئے ہیں، ہک ڳئوں گھن آئے ہیں۔ تے ویورز، آؤ تہاکوں ݙکھویندے ہیں۔ تے انشاءاللہ، انشاءاللہ تہاکوں پسند آسن قربانی وی تے ٻکرے وی۔ آؤ۔ اے بھائی جان، ٻکرا ساݙا، اے چیک کرو، تہاکوں پسند آسی انشاءاللہ۔ اے تقریباً انشاءاللہ، انشاءاللہ ہک قربانی دی ساݙی ٻی تاڑ اچ وی ہے۔ اساں اے جیہا ٻکرا ہک ٻیا گھنݨے۔ تے ہݨ تہاکوں اساں ݙکھویسوں اپݨی وݙی قربانی، وݙی ڳئوں ہے جیڑھی، او ݙکھویسوں اساں۔ تے اے ٻکرا جیڑھا انشاءاللہ اے ٻدھ تے گھاہ کھاندا ہوندے، ٻدھ تے اے تلے خراب کریندے۔ تے آؤ تہاکوں ݙکھاؤں، آؤ سئیں۔ اے بھائی جان، اساں گھن آئے سے، ݙکھا سڳے کیمرہ مین ساݙا، اساں ڳئوں گھن آئے سے۔ اے اساں چھک آئے سے، مطلب ہے کہ نہیں کہ باغ دے وچ پرت تھی پھوکے ݙیندی کھڑے، مطلب سٹے لت بلا۔ اے اساں باغ وچ گھن آئے سے چراوݨ دی وجہ توں، کیونکہ قربانی کوں حالی 7، 8 ݙینہہ دیر ہے۔ تے گھن آئے سے، لکھ روپے دی ڳئوں ہے، مطلب ہے کہ ساݙا ٻکرا وی ہے۔ بھائی جان، اے جیڑھا ماشاءاللہ ساݙا ٻکرا ݙٹھے وے، او ساݙا تقریباً 35,000، 35 توں 40,000 روپے دا ہے۔ تے اے جیڑھی ڳئوں ہے ساݙی، اے ساݙی ڳئوں لکھ روپے دی ڳئوں ہے۔ تے اے انشاءاللہ قربانی کریسوں۔ ݙوجھا میں ہک چھوٹا جیہا پیغام ݙیندا ونڄاں تہاکوں، اے جیڑھا قربانیاں تساں بھر بھر تے فریجیں دے وچ رکھ ݙیندے وے، ٹوکرے بݨا بݨا تے، غریب شودے اونویں دے اونویں رہ ویندن، غریب رہ ویندن اونویں دے اونویں، انہیں شودے کوں کجھ ملدا کائنی۔ ولا جیں ویلے ٹرانسفارم ڳئے، خراب تھیا، بجلی ڳئی، خراب جیں ویلے تھیندے، گوشت چا تے ٻاہر سٹیندا ودے۔ بعد وچ ہوں ویلے تہاکوں شرمندگی وی تھیندی ہے کہ ہوں ویلے اساں غریبیں کوں ݙیوں ہا چا، غریبیں کوں ݙیوں ہا چا، لیکن ہوں ویلے ولا تساں بے وس تھی ویندو، چا تے جیں ویلے ٻاہر سٹیندو نا، بڑا گناہ ملدے۔ افسوس ایں ڳالھ دا ہے کہ غریب بکھے مر ویندن، تساں فریجاں بھر بھر تے رکھیندو۔ کوشش کرے میرے بھرا، انشاءاللہ کہ جیں ویلے قربانی تھیوے نا، پہلے غریبیں دا حصہ کڈھیا کرو، یتیمیں دا، مسکینیں دا، انہاں دا حق ہے۔ انہاں دے سال بعد قربانی کیوں آندی ہے؟ ایں چیز دا تہاکوں پتہ ہے؟ قربانی سال بعد ہیں وجہ توں آندی ہے، جیڑھا بندہ گوشت غریب نہیں کھا سڳدا، او سال بعد قربانی دے وچ جیڑھا ہے نا، اے گوشت غریب کوں وی تقسیم تھی ونڄے۔ ٹھیک ہے نا؟ اے ہیں وجہ توں قربانی غریبیں تے جائز کیتی ڳئی ہے، غریبیں دے وچ تقسیم کرݨا چاہیدا ہے۔ اڄ دے جیڑھے لوگ ہن تے او جیڑھے نا فریجاں بھر تے رکھیندن، یا ٻکرا تاں ثابت ثابت فریز کر تے رکھ ݙیندن، او اسی قربانی تھی ڳئی ہے، او رکھی اندر کھڑے ہوندن۔ تے جیڑھا قربانی دے جیڑھے ڳئوں ہوندی ہے، اوندے وچوں تساں غریبیں کوں جیڑھا ݙیندن نا، او اوجھری ہوندی ہے، کلیجی پوٹا ہوندے، چھچھڑے ہوندن، او چا چا تے ٻکیاں چ ݙیندن ودے۔ لیکن ایں نہیں کرݨا، ہرگز نہیں کرݨا۔ جے کرݨے اللہ دے ناں تے، اللہ دے راہ تے قربانی، تے گوشت انہیں کوں اچھا جیہا، سوہݨا جیہا کر تے ݙیوݨا ہے۔ تقریباً کلو کلو ݙیوݨا، 1.5، 1.5 کلو۔ ہݨ انشاءاللہ اے ساݙی قربانی ہے، انشاءاللہ عید تے میں تو ولاگ بݨیساں، ݙسیساں تہاکوں میں۔ تے ایندا گوشت ݙکھیساں میں کیویں تقسیم تھیندا پیا ہوندے، ایں اتھے کریندا ہوندے۔ اے عوام کوں وی سبق مل ویسی، اساں کائنا رکھیسوں اوندے وچ۔ تے لہذا تساں احتیاط کرݨی ہے بھائی جان، تے غریبیں دا حق نہیں مارݨا۔